مزنقاع مسدرا بيت ويعرك مستخلع على كله أب حنقولنا قدام يكجل كاب زبلنا نجرات حدا مستي مبار مستا أب عالم كاب قدم كاب تنتز نبرن زلون كوينو زاقيت قطرو زيتنت سرا زتفلالي عينتات مستي زلو مستتات كاب هاجر ناب هاجر كاب بهل ناب بهلي طعمون بقعتن كفالاله نبركوان تخونه بتقلال جن انت بزيحو كم مسكار عدي وعلن سلامتا يرسعكون تخاتل تكورال انترتينمنت انبقال لهم خا حصير تاريخ اتبتفلات نوتن هو بنوتن اب حدا غزي كاب هاغورو حليفو بدرجه قرن افريقيا بچحو زنبره فوتو اركولاو مسته ناي قدم يلوتي ناي لوم اسمرا بيرا غلخ بلي اذا فيديو خسبت ود بصمونه ختكاتاتولن انداتتسفخو بلايك جمروا أسمرا بيرا اتكو حنسب كاو مستعمكا مقرت ناي كالق بيرا خمزو فخصوكا زقبر بنايدك اشو سمو حاتير سب اي زبل كتسل سم زتصوع فابريكا أسمرا بيرا تاريخو كمزي مسل نايك أدم انداميلوتي ناي حج أسمرا بيرا كافتن بزحت بقزي مقزاءة تطليان زتمسرتا فابريكاتا حانت خوينا أبز حج دما خافتن وحداتا مقتصال زركبا فابريكاتا هاجرنا حانتيا أسمرا بيرا وين داميلوتي أبغزي شحن شعتن 139 بإيطالياوي إنجنير سينيور لوجي ميلوتي زتمسرتا تكال كوينو قدم مسارح أركولاو مستا مخانو كم مخزن مسارح هنصت صرغاي زغلغل نيرو بدحريو جن بدحر ويد ما زي معول مسارحيتات أركولاو مستا خفر جمره أفتفلما بجكا أرقي كونياك فرنيت أركول محكمي كال يفري نبرن نزز تتقص أركولاو مستتات نخفر دما لعل طلبات عكات يدليو سلز نبره سنيور لوجي ميلوتي غاشباركا ببزحي كاب غاشباركا ببزح عكات بناي صعنت مكاين بابور نمص نبره اندا ميلوتي 111,500 متر كوادرو سفحات زلوو غزوف فابريكا إزنبره طليان بإنجليز تسعيرو كاب إيرترا ملؤ بملؤ مس وصأ إيرترا أب تحت ملؤ قصصر منجستي إنجليز أتوت سراويت إنجليز فتاو بيراس لزنبره أب أسمرا بيرخستي حسو انتبلو بيراس آنمو اتناي شعو أزازت سراويت زنبره جنرال بيرخ أبزي هالو بزعدي سراويت إيدا أنتا كستي إلهم بمشقال لبامات زبهالو أكيبو من بيرخ سرح خقل أبزعدي لحتتا نساتهم دما بجكا سينيور لوجي ميلوتي كالق كمزي لحبرو كابز بمقصال منجستي إنجليز نسينيور ميلوتي بيرا مسرح كجمر توكسو أفتك زي جن سينيور لوجي بجكا بعلى الرقي كونياك فرنيت أركول ناي محكمي كالق أفرس لزي نبرا كسرحو خمزي كالحبروم نساتهم دما بعلنا زحقو زخا بولانداوين كنمسأل كاينا بمبال كلتا لعل ملكة مسرح بيرا زلوهم بولانداوين بممسأ أبشحن شعات 140 كلتن بلعل حاجزتهم بولانداوين بيرا غفر جمرة اندا ميلوتي افتفل ما بسقمنا ايرترا مهرتا غتفر جميرا اتشعو سراح زنبرا بيرا طعم سلا زنبرا كل ستاين عين عيكبلو جمرة سنيور ميلوتي خا مخسب كونمو نحدا جنرال سلاويت انجليز بمركاب نعيلعل حاجز سلا زقبوركم لي نزخري سراويت إنجليز إذا أرما نايز فابريكاي بأرما سراويت إنجليز كقيرة أبلهم إذا حجة أرما أسمرا بيرا خوينا زلا خا أرما داملوت خونت تا فابريكا خا بتفريع عينت مستا بيرا يخونا الرقي وريتو خونت كاب بلوصنتا استلعل خا كاب هاجر حليفة بدرجة هاجرات إثيوبيا كسب بعل مويا لكينيا كبتصح جمرة إنجنير ميلوتي وترو غاشباركا እንዳወረደ عكات يمصق كوان تنبره كونتات طعنو እና باساس لزخده اورح مغابيت 1946 بزح كغبرو زدل حلمتات انكلو كابز عالم بموت تفلي دحر عرفت سنيور لوجي ميلوتي سنيورا إما مولوتي مالت بعالت بيتو تركبتو افت مجمرتا اتازي صعران بعال بيتا لعلن تحتنا بلز عمو زنبر عيو كميلا بينا مخا غوالن ستيتي سنيورا إما مولوت تخطعمو ياندابلو كل فلاتت فابريكا يزارب كوان تنبره سنيورا مولوت جن نخلو ملحس خمزعيه جبرتو
ብዝነበረ ኣዝዩ ጽቡቕ መልክዕን ፍሽኽታን ንኹሎም ስራሕተኛታት ትካል ክምስ እናበለት ነቲ ስራሕ ብእዋኑ መለኸቶ ሓማኣ ሰኞር ራዶልፍ መለቱ እውን ሙሉእ ግዜኦም ወፊዮም ይተሓጋገዙዋ እኳ እንተነበሩ ድሕሪ ቁርብ ዓመታት ግን ዓካት ከምጽኡ ንመታሕት ምስ ገሹ ብጢት ሸፋቱ ተሃሪሞም ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ። እዚ ኩሉ መሰናኽል ደው ከብላ ዘይከኣለ ሰኞራ መለቲ ብዝያራ ብምሕያል ስርሓ ቐጸለት። ስርሓ ድማ ብልዑል ጽፈት ብምሓዝ ሰባት ኣዛረበት። ድሕሪ ሞት ሰብኣያ ክንዲ ሰብኣይን ሰበይትን ኮይና ንፋብሪካ መለቲ ከተካይዶ ጀመረት። እተቕርቦ ዝነበረት ዓይነት መስተ ብዓይነት ኮነ ብብዝሒ እናጣዕመን እናበርከተን መጸእ። ፈለማ ስርሓ ክጅምር ከላ ብስገም ናይ ሃገርና ኤርትራ እኳ እንተጀመረት ስማን ተፈላጥነታን ሰማይ ክዓርግ ምስ ጀመረ ግን ስገም ካብ ደገ ክትእቱ ጀመረት። ፍርያት መለቲ ኣብ ሙሉእ ክፋል ኢትዮጵያውን ከይተረፈ ተፈንታውነቱ ክዓዝዝ ምስ ጀመረ ሓደ ኢትዮጵያዊ ዜጋ ንምንታይ ካብ ኣስመራን ዝመጸ ቢራ ህዝቢ ኢትዮጵያ ይሰትሎ ብምባል ኣብ ጎንደር ዓቢ ፋብሪካ ቢራ ክሃንጽ ቦታ ሓተተሞ ተፈቕደሉ። ሰኞራ መለቲ ተቓጻጻይ ንፍርያታ ኣብ ጎንደር ከም ዝተበገሰ ምስ ፈለጠት እታ ትካል ክሳብ ትስራሕ ስቒላ ድሕሪ ምርኣይ እቲ ፋብሪካ ክዛዘም ቁሩብ ምስ ተረፎ ሰኞራ መለቲ ንሸማምንቲ ናይ ኢትዮጵያ ብምርካብ ጉቦ ብምሃብ እታፍቲ ከባቢ ስራሓ ጀሚራ ብዙሕ ቢራታት ከተፍርስ ዝተሓሰበት ፋብሪካ ደው ከም ትብል ገበረት። እቲ ፋብሪካ ድማ ትርጉም ዘይብሉ ዑና ኮይኑ ተረፈ። ፋብሪካ ኣስመራ ቢራ ድማ ብዘይ ተቓጻጺ ኣብ መላእ መሬት ኢትዮጵያ ዓብላሊ ኾነ። ሰኞራ ኤማ መለቲ ናይ ንግዲ ብቕዓት ዝነበራ ኣዝያ ሓያል ሰበይቲ ነበረት። ኣብ ርእሲ እውን ኣዝያ ሕያወይትን ገባሪት ሰናይትን እያ ዝነበረት። ነቶም ትጉሃት ሰራሕተኛታት ትሕግዝ ከም ዝነበረት እውን ታሪኻ ይነግር። ንኣብነት ኣቦይ በርሀ ዝበሃሉ ኣብቲ ናይ መጠጅእን መጽሞቕን ዝሰርሑ ዝነበሩ ብመንፋዓቶም ሰኞራ መለቲ ኣዝያ ስለ ዝተሓጐሰት ወዶም ኣብቲ ናይቲ ግዜ ዝለዓለን ዝኸበረን ቤት ትምህርቲ ላሳለ ከተምህረሎም መብጽዓ ኣተወትሎም እሞ የእተወቶ ኸኣ ሰኞራ መለቲ ብግብረ ሰናይ ትፍለጥ ሰበይቲ እያ። ልዕሊ ኩሉ ኸኣ ኣብ ኤርትራ ብሰንኪ ሕክምና ኣብ ግዜ ሕርሲ ደም ፈሲስወን ዝሞታ ደቂ ኣንስትዮ ትርኢ ስለ ዝነበረት ደቂ ኣንስትዮ ብሰላም ምእንቲ ክገላገላ ብምባል እዛ ክሳብ ሕጂ ብልዑል ኣገልግሎት ትህብ ዘላ ክፍሊ መውለዳን ምስ ሙሉእ መሳርሒኣ ብስማን ብስም መዋቲ በዓል ቤታን ተኸለታ። ሰኞራ መለቲ ክንየ ኢጣልያዊ ኤርትራዊ ስምዒት ዝነበራ ሰበይቲ እያ ነይራ። በቲ ዝገበረቶ ኣበርክቶ ክሳብ ሎሚ ብጽቡቕ ትለዓልን ትምስገንን ኣላ። ኣብ ርእሲኡ ዘይተገልጸ ብልዑል ኣብ ግብረ ሰናያት ትሳተፍ ነይራ እያ። ኣብ ስፖርት እውን እንተኾነ ኣብ መጀመርታ ሌቫንተ ትበሃል ክለብ ኣቑማ ሙሉእ ወጻኢታት እናገበረት ተኣልያ ነበረት። እዛ ክለብ ድማ ድሕሪ ቁርብ ግዜ ካብ ሌቫንተ ናብ መለቲ ስማ ቀየረት። ኣብዚ ሕጂ እዋን ድማ ኣስመራ ቢራ እንዳተባህለት ትጽዋዕ ኣላ። ኣብ 1975 ፍርያታ ስለ ዝበርከተ 60 ሚልዮን ጠራሙዝ ቢራ 1.5 ሚልዮን ኣረቂ ንዓመት ብምፍራይ ምህርታ ክብ ከተብል ጀመረት። ድሕሪዚ ካብ መለቲ ናብ ኣስመራ ቢራ ስማ ብምቕያር ድሕሪ ናጽነት ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ መንግስቲ ኤርትራ ኣተወት። ፍርያታ ኣመና ዓብዩ ኣብዚ ግዜ እዚ 452 ሰራሕተኛታት ኣለውዋ። ንዓመት ድማ ክሳብ 9 ሚልዮን ንጽል ቢራ ተፍሪ። ተወሳኺ ኣረቂ ኣብ ግዜ ጣልያን ኣንቺ ይበሃል ነይሩ። ኣብ ግዜ ሃይለ ስላሴ ድማ ከሳቴ ብርሃን ብምባል ይፍለጥ ከም ዝነበረ ታሪኽ ይሕብር። ሰኞራ መለቲ ኣብ መወዳእታ ናይ ኤርጋን ግዜኣ ኣብ ዓዲ ጣልያን ሞንቶ ካርሎ ትቕመጥ ከም ዝነበረትን ኣብ 1995 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ ሞንቶ ካርሎ ከም ዝዓረፈት ይሕበር። ኢንጂነር ሉጂ መለትን ሰኞራ ኤማ መለትን ሪካርዶ ዝበሃል ሓደ ውላድ ኣለዎም። ምንጪ ኤፍሬም ካሕሳይ ወዲ ኳዳን ማሕበራዊ ገጻት ዊኪፔድያን። እምበኣር ክቡራት ተኸታተልቲ ኮራል ኢንተርቴይንመንት በዚ ዘቕረብናዮ መደብ ፈሊጥኩምን ተዘናጊዕኩምን ክትኮኑ እናተተስፈና እዚ ቪድዮ ናብ ኩሉ ንኽበጽሕ ሼር፣ ላይክ፣ ኮመንት፣ ሳብስክራይብ እናገበርኩም ኣተባብዑና። ብኻልእ መሃርን ኣዘናጋዕን መደብ ክሳብ ንራኸብ ሰላም።